سلام أملاخ نقول لخاتكم يخون باستر يوناتان حروي كاب تورونتو كندا كاب كرن صيون بيت كريستيان أقدمه ناب بيت كريستيان أجرجوتنا كتمسؤول بأخبارات كعندكم فتو بزي أبزي تسكرين تصحيح النازل لو أدرشة وتروس سنبت كاب ساعات ثلاثة جمرنا يملخوا أجرجوت علونا كم بدنا وتروس سولوس كاب ساعات شوعات جمر ناي فوسن ناي من نجافنا أجرجوت علونا بأكل مسيحهم مسانا كتساتفوا كتكافلوا بأخبارات عندكم إجابيري مسكن أبز حلف الجمرنا يوك قدامي تمرتي إسرائيل بزبلار استي لومي كال أي كفال وكان كال أي مكال كن كسلوينا إزي تمرتي زي خمتي أبز حلف جزيون دقاقيمة تقصو زنبركو أزيو أكاتعي أكراخارن بزح ززابع نجارات زكلا الزخ المخانو تقيسة تزاريبا نيريه لومون كمو كزارب اللودلي تي أرستي أكاتعي وكأني أكراخاري كاب مخانو استلعله من البات نبزحات سبات وشتم تفلالي عين السمعيتات كفتر كم زغل مجمعته أي شجرني سلزي بزي أرست زي كزارب كلهو بزكالني متأن بملؤ كالتي بميزان مصحف قدوس نزل حتوزي كنريو كفتري إسرائيل زوبل نجار ما بقصوا انتي مخانو حكاب زفترت ما بالعسل تخلت معرف ما بقصي جينا بزحلف السمون ريناني نينا حجون كاب فقد حدا كساب سلسة زلو كان بفتو دحري حادث صلوت كن صلي كعدمكم نجزيابي دمان أبرام بلو كم مدرخان كابزماد كان كابن دابوخان أنا نابزر إيه كم دابيلكا وسا نعبي حزب خبرك كان كبارخ كاني نسب كون كعبيو إيه نبرخات دما كتكون إخا نزبارخو خا كبارخهم نزرق مكة دما كرقمو إيه عليتات كلها مدر دما بأخا كبارخو يوم يبل نسألي صادقن زل عالمان زخون كا جيابير بشمود خا يسوع كريستوس نمسكنا كاننا جيابير نزي جميلنا يزلنا تمرتن أرستن نسخاب قالكا بميزان قالكا كنريون كنتمتون كنمهارن كتدقفنا جيابير كاب قالكا كيوص أخو بزعبا زقود دايزي كزارب كمهر صقاه تبزح عليه بشم يسوع كريستوس صلي الله بشم يسوع آمين جيابير يمسكن بار كمبجسنا إسرائيل وكان ناي يهوداويان أبراهام أبوهم أبراهام كم زخونه مصحف قدوس ينقرنا زي أبراهام مخانو كنري خلنا دما أبزي أب زفترت مبل عسته كلته معرف مجمرتنا إسرائيل أو خم زخونه كنري نخيل جيابير ن أبراهام كصوع خلو كابورنا كلداويان يصوعوه مالت أبزنا يلومي عراق تباهيلو زفلت مدري مالتيو سلزي بزنا بزح جزلنا يو زمن جغرافياوي تنتانه وكان ميزان أبراهام عراقاوي يو مالتيو وكان مبقولو عراقاوي كم زخونه كن جمت وكن امت نخيل مالتيو سلزي جيابير كابتوم ابتو وانتي طاوت زملخو زنبرو عراقاويان وكان اورنا كلداويان جيابير انت غيرو كاو فليو انا نبتا انا زرئ كامدر وصا يلو جيابير كخبلو خلو جيابير كمزي لخ زاربو خلو أبي مخانو بين شنه مخانو زنجرو نجار يلن انتهي كم زجات مو زنجرو نجار يلن وصايلو وصيو እግዚአብሔር ንምንታይ ንአብርሃም ሓሪዎ ዝብል ሕቶ እንተዳስ ማዓና እንድሕር ኮይኑ ኣነ መልሲ የብለይን ምክንያቱ እግዚአብሔር ምሉእ ብምሉእ ሉዓላዊ አምላኽ ስለ ዝኾነ እግዚአብሔር ድላዩ ክመርጽ ዊን ዝበሎ ነገር ክገብር ኣብትናቱ ዘለዓለማዊ ዝኾነ ናይ እግዚአብሔር መደብ ፕሮግራም እግዚአብሔር ናቱ ዝኾነ አሰራርሓ ስለ ዘለዎ ነዚ ኣነ መልሲ የብለይን እግዚአብሔር ግን ሓደ ሰብ نبزل عليت مدري كبارخ سلزدلية حدا سب كمرص نيرو اتزمرص سب دما حدا كاب اورنا كلداويان ابرام زبحال سب اي كوينو ترخيبو ابرام دما نغزيابير امنه صدق كوينو دما تقصرلو يبلنا مصحف قدوس سلازي اغزيابيرنا ابراهام كصوعو خلو كاب اورنا كلداويان كاب طاوت زملخو حزب يصويعو كبارخو صويعو حجي حدا منالبات كنجمت وكان كنأمت زخلنا حدا نجر انتايو كمتي شاب قص زرئي እግዚአብሔር ሰብ قص አይረእኒዩ እግዚአብሔር ልብን ኮላሊትን ዝምርምር አምላኽ ስለዝኾነ
نزي أمونغو تأوتات زملخو حزب زنبر أبراهام لبو سلزرعه كمونغوم وجنا ود 75 عمت انكلو مالتيو اب عبيتو يو እግዚአብሔርና አብርሃም ጸውዕዎ አብርሃም ድማ እግዚአብሔር አሚኑ ናብቲ እግዚአብሔር ዝመርሖ ዝነበረ ምድሪ ኾጽ ኸሎ ድማ ንርኢ እግዚአብሔር ይመስገን ንብረቱን ጥሪቱን ኩሉ ድማ ሒዙ ወጽ ይብለና አብርሃም ናብታ ምድሪ ምስከደ ድማ ዝሓለፈ ግዜ ዝረአናዮ ኣብታ ምድሪ ንእግዚአብሔር መሰውኢ ሰሪሑ ሰውኢሉ አው ድማ ናብ እግዚአብሔር በስም እግዚአብሔር ተማህለለ ይብለና እቲ ናብ እግዚአብሔር ተማህለለ ዝብል ምስ እግዚአብሔር ርክብ ክገብር ከሎ ኢንቲመሲ ቅጽል ከሎ ምስቲ ጸውዖ አምላኽ ዘለዎ ርክብ ከማዕብል ከሎ ኢና ንሪኦ ስለዚ ተራቢሉ እግዚአብሔር ሓደ ደድሕ ሓደ ክዛረቦ ከሎ ንሪኢ ስለዚ እዞም እስራኤል እስራኤል ዝብል ሽም ወካኒ እስራኤላውያን ዝበሃሉ ህዝቢ ካብ ሕቆ አብርሃም ዝወፁ ህዝብታት ከም ዝኾኑ ኣብዚ መጽሐፍ ቅዱስ ክንሪኦ ንኽእል ኣለና ማለት ስለዚ እግዚአብሔር ናብታ ምድሪ ምስከደ ነዛ ምድሪ እዚኣ ንዓኻን ዓሌትካን ንዘለኣለም ርስቲ ክትከውን ሂበካ ኣለኹ ኢሉ እግዚአብሔር ንአብርሃም ክህቦ ከሎ ንርኢ እግዚአብሔር ይመስገን ስለዚ እግዚአብሔር ንአብርሃም ነዛ ምድሪ እዚኣ ክህቦ ከሎ አብርሃም ሓቲት ወይ ከኣኒ ኣመልኪቱ ኣይኮነን እግዚአብሔር ባዕሉ ይሂብዎ ምድርን ምልኣታን ናተይ ዝበለ ኣምላኽ ማለት እዩ ብሩርን ወርቅን ኩሉ ናተይ ዝበለ ኣምላኽ ሰማይን ምድርን ዝፈጠርኩ ኣነ ዝበለ ኣምላኽ ኣበሻሕ ኣኽራን ዘለዋ ኣሓ ኩለን ናተይ ዝበለ ኣምላኽ እዚ ኣምላኽ እዚ ኩሉ ዝኽእል ኣምላኽ ኤልሻዳይ ዝኾነ ኣምላኽ ነብርሃም ምስ ፀውዖ ነታ ምድሪ እቲኣ ርስቲ ገይሩ እግዚአብሔር ክህቦ ከሎ ንርኢ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣነ ምስ እግዚአብሔር ወይ ከዓ ምስ ኣምላኽ ክካታዕ ዝኽእለኒ ምንም ዓይነት ባይታ የብለይን ምናልባት ኣብታ ምድሪ እቲኣ አብርሃም ክኸይድ ከሎ ከለዳውያን ኣብኣ ዝነብሩ ከለዳውያን ነይሮም እዮም እግዚአብሔር ንምንታይ ነታ ምድሪ ንአብርሃም ሂብዎ ኣነ መልሲ የብለይን ክቕበሎ ጥራይ ዘለኒ ኣነ ኣብ ኣምላኽ ዝኣምን እንተደኣ ኮይነ ኣብቲ መጽሐፍ ቅዱስ ከኣምን ክኽእል ኣለኒ መጽሐፍ ቅዱስ ዝኣምን እንተደኣ ኮይነ ንመጽሐፍ ቅዱስ ብምልኣት ክቕበሎ ክኽእል ኣሎኒ ስለዚ መጽሐፍ ቅዱስ ከም ዝነግረናን ከም ዝምህረናን እግዚአብሔር ንአብርሃም ፀዊዕዎ አብርሃም ንይስሐቅ ወሊዱ ይስሐቅ ድማ ንያዕቆብ ወሊዱ ያዕቆብ ድማ ነቶም 12 ኣዕኑድ ናይ እስራኤል ከም ዝወለደ ንርኢ ማለት እዩ ድሕሪኡ እግዚአብሔር ነዞም ኣብኡ ዝነበሩ ደቂ አብርሃም ማለት ነቶም ደቂ ያዕቆብ 12 ካብ ዘይምእዛዞም ተላዕለ ኣብ ተፈላለየ ግዜታት ተፈላለየ ነገራት ክኸውን ከሎ ንርኢ ኣብ ኩላ ምድሪ ድማ ፋሕፋሕ ክብሉ ከለዉ ንርኢ ኣብ ተፈላለየ ግዜ ተጋዒዞም ከይዶም ብምርኮ ከይዶም ዝተመልስሉ ግዜ ኣሎ እንደገና ፋሕፋሕ ኢሎም ኣብ መወዳእታ ድማ ኣብ 70 ዓመተ ምህረት ማለት እዩ ሮማውያን ነቲ ቤተ መቅደስ ኣፍሪሶም ኣይሁዳውያን ካብ ምድሪ ከነኣን ካብ ምድሪ እስራኤል ፋሕ ከም ዝብሉ ገይሮም ነቲ ሽም ድማ ሓድሽ ካልእ ሽም ኣጠሚቖሞ ማለት ፓለስታይን ወካኒ ፍልስጤም ምድሪ ፍልስጤም ኢሎም ኣጠሚቖሞ ማለት እዩ ኣብታ ምድሪ ፍልስጤማውያን ይነብሩ ነይሮም ድዮም እወ ይነብሩ ከም ዝነበሩ መጽሐፍ ቅዱስ ይነግረና ዳሕራይ ግን እዞም ህዝቢ ካብቲ ከባቢ ብዝተፈላለየ ዓይነት መገድታት ናቱ ዝኾነ ታሪኻዊ ዝኾነ መጻጻን ኩነታትን ኣለዎ ካብቲ ምድርቲ ፋሕፋሕ ኢሎም ክኸዱ ከለዉ ክጠፉ ከለዉ ንሪኢና ኣብ ግዜ ናይ ሮማ ግዝኣት ናይ ሮማ ግን ኣብቲ ከባቢ ኣይሁዳውያን ከም ዝነበሩ ነቲ ሃገር ኣይሁዳውያን ከም ዝነበርዋ ሳምራውያን ዝበሃሉ ሕውስዋስ ህዝቢ ማለት ምስ ኣሕዛብ ዝተሓወሱ ህዝቢ ኣብ ሰማርያ ይነብሩ ከም ዝነበሩ መጽሐፍ ቅዱስ ይነግረና እዩ ስለዚ እዛ ምድሪ እዚኣ ንአብርሃምን ንዓሌቱን እግዚአብሔር ሂብዎ ማለት እዩ ነቶም ዝባርኹኻ ክባርኾም ነቶም ዝረግሙኻ ድማ ክረግሞም ኢሉ እግዚአብሔር ናይ ዘለኣለም ኪዳን ምስ እግዚአብሔር ምስ አብርሃም ክገብር ከሎ ንርኢ ንአብርሃም ድማ ሂብዎ እግዚአብሔር ይመስገን ስለዚ እዛ ምድሪ እዚኣ ናይ መን እያ እንድሕር ኢልና እግዚአብሔር ንአብርሃም ንዓሌቱን ዝሃባ ናይ ኣይሁዳውያን ምድሪ እያ ማለት እዩ ኣብዚ ሓፂር ጸሎት ጸሊና ክንውዲእና ንጸሊ ዘለኣለማውን ጻድቕን ዝኾንካ ኣምላኽና እግዚአብሔር ብሽም ኢየሱስ ክርስቶስ እጸልይ ኣለኹ بيسوع كريستوس نفس وكف سمعت تعذبتنا أبزل لو بتاعك تباركهم እግዚአብሔር ልቦናኦም ከተብርህ ብሽም ኢየሱስ ጸልይ ኣለኹ ክብሪ ኩሉ ንዓኻ ነቢይና ኻይኹን ብሽም ትትፈቱን ተፍቅሮን ድኻ ኢየሱስ ክርስቶስ ጸልይ ኣለኹ አሜን አሜን እግዚአብሔር ይባርኩም